السلام علیکم، میں محمد نوید، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل ایم جلیل دے ناں تے۔ تساں سوچیندے پئے ہو جلیل بھرا اڄ کیوں کائنی؟ جلیل بھرا دی اڄ طبیعت ٹھیک کائنی، اوندی جاہ تے ہیں جگر میں کھڑا اڄ ویڈیو شوٹ کرݨ ویور کوں ݙکھالݨ۔ تے ساݙی ہک ریکویسٹ ہے، ساݙی ویڈیو کوں شروع کرے لا تے آخر تک ضرور ݙیکھسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں آوݨ والے ہن، او اپݨا ساݙے ویڈیو کوں، چینل کوں سبسکرائب کریسن، بیل آئیکن کوں آل تے دبیسن تاکہ انہاں کوں ہر آوݨ والی ویڈیو موصول تھی ونڄے۔ اسٹارٹ کر۔ السلام علیکم، کیا حال ہے جلیل بھرا؟ جلیل بھرا، السلام علیکم، کیا حال ہے دا؟ السلام۔ ٹھیک ہے۔ کیا تھئے دا، طبیعت کوں خیریت ہے؟ السلام علیکم دا۔ السلام، خوش آمدید، ٹھیک فٹ۔ سݨا طبیعت دا، کیا تھئے، خیر ہے؟ طبیعت ٹھیک ہے، اللہ شکر ہے، بخار آ ڳیا یار اڄ۔ اچھا۔ بھائی سردی ورزی دا بخار آ ڳیا جی۔ اچھا۔ ٻیا خیر ہے، ٹھیک ٹھاک ہی؟ دعا ہے تیری، سیٹ ہوں، توں سݨا، ٹھیک ہے، فٹ ہے؟ اللہ شکر ہے، ہݨ آئی ہوں۔ ہاں، میں ہݨ آیا، سݨے میں جوان دی طبیعت ٹھیک ہے نا؟ ہاں، طبیعت ٹھیک ہے، ہݨ آخری حال دے وال آیا۔ اچھا۔ جی، ریڑھیاں تو آ ڳئی، تیری مہربانی ہے۔ اچھا، ہݨ کوئی طبیعت بہتر تھی؟ طبیعت فرق ہے، اللہ شکر ہے۔ اچھا، جوان اڄ اپݨے ویور کرے کنے ڳیا؟ اڄ ویڈیو بھرا کہیں سے آئے، اساں ایں واسطے جو طبیعت بھائی ٹھیک کائنی ہے۔ ہاں۔ ویوریں کوں آکھسوں دعا کرن ساݙے حق اچ، طبیعت ٹھیک تھی ونڄے بھرا دی ہے۔ میں ہݨ ٹیکے لوا ݙیندا پیاں، انشاءاللہ اللہ خیر کرے میرے حق اچ، دعا توں وی کر، ویوریں کوں آکھ رہے او وی دعا کرن۔ اڳوں تے، اڳوں تے کر چینل دا۔ ادا جوان دی طبیعت ٹھیک کائنی، جوان دے واسطے دعا کریسو، بھرا واسطے بخار ہے شوئے کوں۔ ٹیکے شیکے لوائن، دوا شوائی گھنن، 102 تے جوان بخار ہے۔ انشاءاللہ اللہ بہتر کریسی۔ موسم وی ایہو جیہا ہے۔ موسم چینج تھیندا پیا یار، موسم چینج تھیندا پیا، تھوڑا گرمی، شام دا جیڑھا سردی ہوندی ہے۔ ہاں۔ ݙوپہر دا گرمی، ایویں بس موسم مکس تھیا کھڑے نا۔ جی، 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 طبیعت ٹھیک کائنی میری۔ اللہ خیر کرے۔ چاہ بݨواؤ۔ ہاں، انشاءاللہ چاہ بݨیندے پئے۔ چاہ بݨویندوں۔ نبی تیرا کم تے ڳیا ہاویں کائنا؟ ہاں، اللہ دا شکر ہے استاد جی، کم تے ڳئے سے۔ تساں سݨاؤ بھرا، ڳئے ہوئے کم تے ڳئے؟ اساں کم تے اڄ کیویں ڳیوں، بس ڳیوں تے ولا ولے آئے، طبیعت ٹھیک نہ ہئی۔ اچھا، گزارا پاݨی بݨ پیا؟ ہاں، گزارا پاݨی بݨایا تے ہݨ ولے گھر ستے پیوں۔ اچھا۔ ہݨ ٹیکے لوا تے ول آیا، ہیرا کٹھیا میرے۔ اچھا۔ ٹیکے لوا تے فوراً ولے آیا، آن تے سم تھیا۔ اچھا۔ ہݨ اللہ شکر ہے، ہݨ کوئی فرق ہے بخار وچ۔ اچھا، اچھا، سمو تہاکوں ولا گڑ والی چاہ پلیندے ہیں۔ چاہ پلواؤ، چاہ۔ ہاں۔ ہاں، چاہ تاں میں پلیساں، میرے گھر آئے بڑیاں۔ اوئے ہکا ڳالھ ہے دا، توں پلاویں بھاویں میں پلاواں، کوئی مسئلہ کائنی۔ او تاں مسئلہ کائنی، اللہ خیر کرے۔ اللہ خیر کرے۔ میں پتہ کرانا تے میں جوس وغیرہ دا ڈبہ ہی گھن تے آں جو۔ نہ، نہ، خیر ہے، کوئی مسئلہ کائنی دا، کوئی مسئلہ نہیں، جوس کہیں دی کوئی ڳالھ کائنی ہے۔ ہاں۔ گڑ والی چاہ بڑا بہترین ہے۔ چاہ ماشاءاللہ اچھی ہے۔ ہاں، جیڑھے چاہ پیے نا، پوری تھکاوٹ تھی ویندی ہے۔ تھکاوٹ تھی، انشاءاللہ بخار وی فٹ تھیسی۔ ہاں، اللہ خیر کریسی۔ جیڑھے بھرا جدا ٻیا کوئی کہیں آیا کیا؟ اڄ ٻیا کوئی کہیں آیا یار۔ اچھا، او یار دوست پنجاب والے ول ڳئے؟ او تاں پنجاب والے کن چھپ رہے ہیں۔ اچھا۔ ہاں، پنجاب والے کو نہ کو۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہوئے تاں چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ تہاکوں ملسوں نیکسٹ ویڈیو دے وچ۔ میری طبیعت وی ٹھیک تھی ویسی۔ نبی، توں کیا آکھݨا چاہسیں؟ ہاں دا، انشاءاللہ بھرا دے چینل کوں سبسکرائب کریسو۔ اور جیڑھے نویں آوݨ والے ہن، او سبسکرائب دے نال گھنٹی دے بٹن کوں دبیسن آل تے، تاکہ آوݨ والی ساری ویڈیو انہاں کوں موصول تھیوے، ساری ویڈیو ݙیکھ سڳے۔